أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين. إياك نعبد وإياك نستعين. اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين. صدق الله العظيم. اللہ رب العزت کی توزال لگی سورة الفاتحہ کی متان دا کوئی کھجکتم نینسی آریبا سورت اسی ماگی آیات تریتنی امدی مکی آیات سنگی منونگا امنی آریبا سورت اسی اللہ رب العزتنا قرآن پاک کی منونگا یاوریبا سورت چامگا تراغ مری سیگی منونگدگی قوائدگی احان با مپنگ اوینا مپنگ فان تھابی رکپا سورت سنگ سورت قوائدگی احان با مپنگ فان تھارکپا سورت امنی ہائریبا سورت اسی یام نمتک مگنچاوی مانگوند لالیبا مزامین سنگ اسی تورات دا جبور دا انجیل دا اما فوبا لاکی دے سبنتنگی قرآن کریم دا خاص نی اما دی ماگی مزامین اسی احان بگی اہو بگی آیات اہم دنا اللہ رب العزت کی حمد و ثنا ادوگا اروئی بگی آیات اہم دنا دعا ادوگا میائی گی آیات مدنا اللہ کی حمد سویاو جنبا امدی دعا سویاو با ہائی بدی انی مکتب مشترکانی ہائی با سورت اسی ماگی ممین سورة الفاتحہ ہے نسوکنگ نئی اساس القرآن ہے نسوکنگ نئی سمین تودنا سورة الشفاء ہے نسوکنگ نئی ہائی با سورت سنگی متانگ دا یامنا ممین یامنا لائی مسیح کریدگی نو آئی بتارگا دی عرب کی محاوری نی عرب کی چنبی نی مخوئی نے کری گمبا ما پام بتارگا دی نونسی بتارگا دی ہائی ربا پوسگا دوگی ممین یام نتوندو ای مرم سنا ماں کی ممین نسی یام بنی ہائی ربا سورت اسی کی متانگ دا صحیح مسلم شریف تا اسانگ بریوائد منقول توی حضرت ابو ہریرہ رضی اللہ تعالیٰ عنہ دے گی روایت نی حضور پاک صلی اللہ علیہ وسلم نائدو پیرمی اللہ تبارک و تعالیٰ نہائی بدی حدیث قدسی کہ نماز تا بندانا سورة الفاتحہ سنبا حاذا بینی و بین عبدی نصف لی و نصف لک اے دا مسیح ای گا مسنگ بندہ کے درمیان دا معاہدانی ہائی ربا حدیث سگی وزادگینی الصلاة معراج الامہ معراج المؤمنین نماز سی اللہ تبارک و تعالیٰ کا مومن گواری سان بنی ہائی با حدیث سانگ بدوگی مکھاتا ترک پدا بندانا
وَلِعَبْدِي مَا سَأَلَ بنداگی دمک تدیمانا ہائری با نیری بدو این مہون دا پیر بنی آئی با حدیث دو گیا او بدا کرینا آئی گیا دا بندانا حضور پاک صلی اللہ علیہ وسلم نا دو کرمی بندانا الحمدللہ رب العالمین آئی بمتم دا اللہ تبارک و تعالی نا آئی حمدنی عبدی ایگی بندانا ایگی تعریف توی الرحمن الرحیم ایگی شاندہ ایگی تعریف بیان توی مالک یوم الدین ایگی چاو بنگن با بندانا بیان توری ایگی بزرگی بندانا بیان توری ادوگا بندانا جب ایاک نعبد و ایاک نستعین ہائی بمتمد اللہ تبارک و تعالی نہائی ہائی با آیاد سی ایگا امسنگ بندہ کی درمیان دا مشترکانی مرمدی ماگی پہلو منا ایگی حمد بیان تو بنی پہلو منا ماگی دعا کی درخواست نی مدگی متنگ دا ارشاد ہوئی ایگی بندانا ما نیکری با پوت ادو ماک این مون دا پیر بنی ادو کا بندانا جب اہدنا الصراط المستقیم آئی با متم دا اللہ تبارک و تعالی نائی بھی ہم نمک ایگی بندہ کی دمک تنی منگون دا پھنگ لگنی مانا نیری بادو منگون دا پھنگنی آئی ادنائی بس صورت سیام نمتنگ مگن لئی بس صورت نی میرے محترم اکوئی آئی بس صورت سیگی یام نا تشریح یام نا لکھرے مدو مکودی پن نمسیدہ پنسل لکپنگ موئی ادو ایبا تارگسو وفم کردی انشاءاللہ میام دکان نبا امسون مسینہ ایگی اللہ نے یابی نبا ذریعہ ویکی نبا دین کی خدمت نی کھلگا نیام دا تمجگے اللہ رب العزت نے کوئی کم نمک کو مسیدہ کھن ترگا عمل توبہ غمبگی توفیق پی نبی بوسنو این اہو بدا قرآن کریم کی سورة الفاتحہ تلاوت تو بدا اہو بدا اعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم تلاوت توزکی قرآن کریم کی اہو بدا اعوذ باللہ سونبا سی سنت نی سورت کی اہو بدا بسم اللہ سونبا سو سنت نی سورت کی میاہدہ بسم اللہ سونبا درکار نتے تبرکن مانا بسم اللہ سونبا تارگا دی کری سوکائی بلیتے اما دی اعوذ بسم اللہ کی متانگ دا ای ممانگی ویڈیو دہائی جکرے او دلی توبہ اعوذ باللہ کی متانگ دا کنم تنگا تذکرہ جہند لاغلنگی صدای ہو رگے اعوذ باللہ من الشیطان الرجیم ای اللہ کی شیطان مردود تگی اللہ دائی چنجری بنی شیطان مردود تگی کنبی نبا قرآن کریم کی آیات مدلائی کہ اذا قرئ القرآن فاستعیذ باللہ قرآن کریم کی اہوبہ تلاوت توبہ امتم دا اللہ تبارک و تعالی دگی شیطان مردود تگی کنبی نبا نیو آئینا شیطان بو شیطان کرمین کوری بنو آئی با شیطان شتندگی ماخوزنی شیطان یہ آرتانی توی امنا مین چاک دبا امنا اللہ کی رحمت تگی تان تو رک لبا مین چاک دبا کری اعتبار دنو آئی متندا ماغسی شیطان سی این قیامت کی نمیتا مام سنگ ماغا ماگی وائی لگا لاکی با خودی ما جہنم دا تھا تھا گنی جہنم کی مین چاکنی اما دی انی صبح آرتا اللہ کی رحمت کی تان تو رک لبا ما سی آہان با
اللہ رب العزت کی رحمت لیرم بنی ماغن انسان میوئی حضرت آدم علیہ نبینا علیہ السلام سے مقبا مددہ اللہ رب العزت نے سجدہ شکر تو سجدہ تا وائب متمدہ یا کی دبدگی ماغ سی اللہ رب العزت نا تانتو رک بنی ادھنا میرے محترم ایکوئی قرآن کی تلاوت تو متمدہ اہو بدا اعوذ باللہ سوندگی ہے تمام ایکوئی تو پھم تو ہی تو گد بنی اعوذ باللہ کی آرتہ کری ہوئے رے ای اللہ دا چنگ جری بنی شیطان مردود تگی کنبی نبا ای اللہ دا شیطان مردود تگی کنبی نبا چنگ جری بنی اعوذ باللہ من الشیطان الرجیم مدگی متنگ دا بسم اللہ الرحمن الرحیم او جری بنی اینا اللہ کی ممنگ لورگا ماکتی منوں سی چاوبا یا امن توزا لئیبا مپونی الرحمن الرحیم کی متانگ دا لاکرے الحمدللہ رب العالمین تھاگت چریبا خودنگ مک ادم لبا مپو دگینی ماکتی عالم پم نمک پو جوپی تھاکپی ریبا مپونی الرحمن الرحیم ماک کی تی توزا لیبا یامن منوں سی چاو مپونی مالک یوم الدین قیامت کی نمید کی مپونی ایاک نعبد و ایاک نستعین اللہ این ناکھت کی عبادت توزری امدی ناکھت دگی متینگ نیزری اہدنا الصراط المستقیم اکوئی بو چنب لمبین یہ ہدایت توبیو صراط اللذین انعمت علیہم ادم لبا ہدایت ناک نمو صراط اللذین انعمت علیہم ادم لبا میگی لمبین دا ناک نم کوئی بو انعام پیک ربا پرائز پیک ربا یا بیک ربا غیر المغضوب علیہم ولا الضالین ناکی اصاوب تھاک ربا ناکی اصاوب تھاک ربا لمبین موئی سنگی لمبین دنتے امدی گمراہ و اکربا مکوئی سنگی لمبین دنتے اہوبا الحمدللہ رب العالمین حمد حیبا وحی ملائے ہاری با حمد اسے شکر نتے شکر گا انی کھین بکر لئی شکر گا حمد گا شکر نا نعمت امگی بدل دا تھاگت وائی آئی بدبو شکر ادا تو بکو گنی ادو گا نعمت کی بدل دا نتبدا شکر ادا توری بدلا حمد آئی گنی ادو ای بتا دی شکر دی عامنی ادو گا حمد دی خاصنی الحمدللہ رب العالمین تھاگت چریبا خودیم اللہ مقوما کی کھکتگنی الحمدللہ کی آرتھا ویرے دی تھاگت چریبا خودیم مک سے اللہ مقوما کی کھکتنی ہائی بدی دنیا دا جہاں کہیں تعریف تونری با تھاگت واہی تونری با خودیم مک اسے اسینگ بدی اللہ رب العزت کی تھاگت واہی توری بنی مرم دی دنیا کی مچو ممین ننگسیبا منم تھموئی ہوربا موونگ متو تھموئی بچنگ جلی با وسک خودنگ مک امدی یام نکان ربا وسک خودنگ مک انسان جی تھموئی بو متم پم نمکتا چنجل لگا تھمی امدی ماگی تھگت وائی ماگی سیتھابا دم مزبور ویلی ہائی ریبا تھگت وائی تو ریبا سیتھا ریبا ادو گیدو من ینگ بتارگا دی اللہ رب العزت کی سیتھابا وی مرم کری گنو آئی بمتم دا
पोसक अमगी थागत वाही तौबसे हायरिबा पोसक तुगी असेंगबदि नते मागी सेमकलिबा अदुबुनेबा थागत वाही तौरिस सम अखोयगी खुत्ता पाइनरिबा मोबाइल असी हायरिबा मोबाइल असी यामना फई हायबा मोबाइल असी यामना फई हायबदा मोबाइल मसागी तारीफ तौबा नते बस थांगई सेनमकी यंगबा तारगत हायरिबा मोबाइल दुगी कंपनी दुगी तारीफ तौरिबने सुमैना तौदना गाड़ी मैना थौई हायरिबा गाड़ी असे फई यामना नुंगायना थागतली मागी टेक्नोलॉजी सिजिनरइबा मौंद यावरक्लिबा सिस्टम सिंगसी यामने एडवांस हो यामना फैयाय असेंबदी गाड़ी अदुगी नतेबा गाड़ी अदुबु मॉडिफाई तौरक्लिबा अब गाड़ी अदुबु सारक्लिबा कंपनी अदुगिनेबा आइना तारीफ तौरिसी अदु ओइबा तारगदि आइना पोसगमगी तारीफ तौबा मतमदा परमालोइना हायरबसी पलमारोइना हायरसी आइना मी अमगी तारीफ तौरे हायरिबा तारीफ अदु येंगुबा तारगदि मी अदुबु सेंबिरिबा अल्लाह मपू मा की तारीफ तौबने अदुना मेरे मोहतरम पोसक खुदिंगमकी तारीफ तौबसी असेंबगी हकीकती कनागी तारीफ नो अल्लाह रब्बुल इज्जत की तारीफ तौबनी अमदी मस्जिदगी खंगे कायनात पुम्नमक्त लैरिबा पोसक खुदिंगमक्तगी तारीफ की हकदार ओइबसे कनागी जात नो अल्लाह रब्बुल इज्जत की जात नी मस्जिदगी कोई खंगे अल्हम्दुलिल्लाह हायरिबा मफम मस्जिदा हमदो सनागी ओइना पुरक तारगसु मसिसु अखोयद तंबी पीबीरमे तालीम पीबीरमे करियना के मुअजिजाना अंदाज ते अखोयद मसिसु हायबीरमे अल्लाह अम्मा खक्तनी तारीफ तौबगी हकदार सु मा खक्तगनी आइबा मस्जिदगे कोई कुरान की तालीम मस्जिद गौर तौसी अहौबगी सुक्तेन क्रबा मफम मस्जिद अल्लाह तबारक व तआला ना हम्दु सला बयान तौबीरी अमदी मसीग लोइनना मखल मखा कयागी मचूद ताउदन लैक्रबा थमोय सिबु हकीकत अमगी माइकैदा पुजिन बिरकलगा मखलूक परस्ती की पूरा बाइका तौथोक्लमगा नागसे कनागी पुरस्ती तौ कनाबु लालु अल्लाह खकु लालु हायना अल्लाह खकु लालु हायना अमदी अल्लाह की लालंगाई मौंदा जिहंदा नक्शा अल्लाह रब्बुल इज्जत ने पीर में फतबारकल्लाहु अहसनुल खालिकीन रब्बिल आलमीन अल्हम्दुलिल्लाह की लाखरे रब्बिल आलमीन रब पालने वाला रब जोकपी थाकपी रिबमपू पालने वाला आलमीन आलम पुंबगी रब जोकपी थाकपी रिबमपू आलमीन आलम पुंबगी आलम करीनो आई बतारगदी अखोई मांग लेरिबा पोसक खुदिंग दुनिया आलम मनी जमीन लेरिबा सूरज चांद सितारे खला पुम्नमक से आलम मनी आलमीन रब्बिल आलमीन मस्जिदगी कोई द मस्जिद तंबी तरमे करियना अल्हम्दुलिल्लाह अइना थागलिबा मपू अदो मुसलमान कक्की मपू नते बल्कि आलम पुंबद लेरिबा मखलूक खुदिंग मकपू जोकपी थाकपी रिबा मपूनी दुनिया लेरिबा मखलूक खुदिंग मकपू जोकपी थाकपी रिबा मपूनी मधुगी मरमदगिनी कोई नौजी उबो पंगिबा नुमित थोकपो मतमदा मुसलमान सु नुमित की मंगान उबो पंगी अदुगा
ꯒꯩꯔꯗꯁꯨ ꯎꯕ ꯐꯪꯉꯤ ꯑꯜꯂꯥꯍꯒꯤ ꯔꯍꯃꯠ ꯄꯨꯝꯅꯃꯛꯇ ꯑꯥꯝꯅꯤ ꯔബ്ꯕꯨꯜ ꯑꯥꯂꯃꯤꯟ ꯈꯔꯥꯒꯤ ꯃꯇꯥꯡꯗ حضرت ابو سعید خدری رضی اللہ تعالی عنہ روایتنی عالم میں سے 40,000 نی لسنگ نفونی ادنا میرے محترم خلاصی عالم کی متانگ دا عالم مسی یام نمسنگ تھنگم دبا عالم مملی ہائری بسنگ سنگ دا اللہ کی قبضانی اللہ کی رازنی ادو اکوئی شدگی کری کھنگورے الحمدللہ رب العالمین تاغت چریبا خودنگ مکسے دم دبا مپودو گینی اللہ دو گینی مہاکتی عالم کن نمک پول جوکپی تھاکپی ریبا مپونی الرحمن الرحیم الرحمن الرحیم مدو کی تفسیر بسم اللہ دا ہو کرے یہ حل روئے گے مالک یوم الدین قیامت کی نمت کی مپونی قرآت مدنہ ملک یوم الدین قیامت کی نمت کی ننگتونی مفہوم مسجد اللہ رب العزتنا قیامت کی نمت کی ننگتونی مپونی آئی بائی دنیا کی تذکرات رندے مسجد کوئی واقع لمتو گدبا اللہ رب العزت سے جدائی کوئی پوسگنی گیان طاقت بنی اہان بنا روز ززادہ کناگی روز ززا کرمبگی نمت پو کو بنو امدی ماگی حقیقت کرینو انی صبح پوسکنا قیامت کی اللہ رب العزت کی ملکیت کائنات پن نمکتا جس طرح روز ززادہ قیامت کی نمت تا اویگنی ادو گمنا اوی بدو گمنا حوزیکسو اوی برا امدی مدو کی خصوصیات کرینو آن بھئی کوئی مسیح نہیں ندری گئی دا مالکی یوم الدین مالک مکو یوم نمت دین بدلا پیبا دین بدلا پیبا قیامت کی نمت کی مپونی روزے جزاگی مپونی مسجدے گی کوئی دا مسیح مسو تعلیم پی بھی رمے کہ دنیا سے دارالعملنی دنیا سی کرینو دارالعملنی دنیا سی دا توریبا افافتگی تبقودی مگ اللہ رب العزت کی ریکورڈ تا لوئن لئی اللہ رب العزت نا ہائی ریبا ریکورڈ سنگو دو پھاکتو کو گی نمت سی کرینو قیامت کی نمت تلاکنی قیامت کی نمت اوئیگنی قرآن کریم کی آیات من کرین آئی کہ دا کرامن کاتبین یعلمون ما تفعلون دنیا دا ناکن لیری بدو کرامن کاتبین یہ تا اوئی دا فرشتہ فملی مکوئی جریستار دا ننگی فبسو ایری فتبسو ایری این قیامت کی نمتا مکوئی سنگدو گی رجستار دو گی متونگینا حساب لوگنی ادو دی میرے محترم ای کوئی ہوندو انجن ننسا قدنگ دسو ای کوئی مسیح کی استحضار لے گدا بنی وقنتو گدا بنی کہ این توری با قدنگ مکسے جس طرح دنیا نا سیم با CCTV کیمرہ دا ریکورڈ تو بگم اللہ رب العزت نا کرامن کاتبین کی ذریعہ دے گی فرستانی مقرر تو بھی رگا ای کوئی گیا پا فتبا قدنگ مک ریکورڈ توری اندی اللہ کی مناکت لوئی نگی لوئی نا ای کوئی حساب پیرو گنی آئی بس ای کوئی مانگ دا تمگد بنی انشاءاللہ العزیز ادو تمبت آرگا دی ای کوئی اموک پوبا اللہ کی عبادت تو بدے گی غافل ہوئی دن ای کوئی لیتو ہوئے روزے ززا کی حقیقت کرینو آئی با مسیدہ کوئی نئی نسی مکتم کہ این ممانگ دائی کمی پوسک انی جہند تھمبیو امنا قیامت کی نمت کی روزے ززا کرمبن نمت پو کوبنو امدی ماگی حقیقت کرینو آئی با
انی سبنا اللہ تبارک و تعالی کائنات پم نمکتا روزے ززادہ ملکیت لیبا مپو اویبا دو گمنا ہوجکسو اویریبرا ادو کری خاصیت اویبنو اہان بگی واپم ددا مدوگی وہاں کری ہوئی کہ قیامت کی نمت کی روزے ززا کرینو آئیبا آہان بگی وہاں کی پوکم دا روزے ززا ادوم لبا نمتگی ممنگنی کہ جس دن اللہ رب العزت نا افبا فتبا اعمال سنگی بدلا پیگنے افبنا افبگی بدلا فتبنا فتبگی بدلا لفظ روزے جزا ہے بوائی اسی یامنا شان لکھ ربا یامنا چاوربا نمید امنی مسجدے یہ کوئی کھنگ بنگا میں کہ دنیا اسی افبا فتبا اعمال کی جزا امدی سزا پی فمنتے دنیا دا افبنا افبا توبگی فول پھنگ پھم فتبنا فتبگی فول پھنگ پھم دنیا سی کرینو نتے دنیا دا کناگم بامبو نغائن اورگا مال و دولت پائی با اورگا مسیح کھلوی دے بنی اللہ کی نزدیک تا ما سیامنا متیگ مگن لیبا اللہ کے یامنا نقنا بمینی نترگا کناگم بامبو وابا نوائی تبا اوابا مدتاب اورگا مسیح کھلوی دے بنی حیروی دے بنی کہ اللہ کی مناکتا ما سی اللہ نیام ننسی دبا اللہ نا پام دبا یا دبا مسک امنینا جس طرح دنیا کی آفس سنگ دا اما دی کارخانہ سنگ دا فیکٹری کمپنی سنگ دا می کدنگ مسا مسا گی فرض ادا تورنگائی گی ما گی دویتی تورنگائی گی ہو نہیں اما دی ماگی دویتی توبدو دا کناغم بمی امتنا اقل من امتنا مابو مصیبت مابو اواب دا تارے ما اواب دا انجل لے ہائبا مسیح کھن روت کھن دے اما دی ما مسانا سو وانا اواب میسا پسندے وانا کرے اواب میسا پسندے اما دی مانا توریبا محنت ادو دا مسانا مسابو مائی پاک پگی لمبین دا چلی بنی ہائینا کھننائی اما دی کناغم با منا منگون دائرے ناگا سی وادنا لیری بنی واری بادو ای کوکن بیرگے ننگ تبوک سی دی لانو پتاک روکا نائرے ادو نو پادو بو ماگی مابو کھن بھی بنی نکلوئی مابو یامنا ننسی دبا مابو یامنا یکنا ماگا یامنا یکنا بنی نکن گنی مرم دی ما نمت کنترانی اسی تھا اما سی مانا تبوک توبگی ہونا جبگی مہوتا منگون دا کری پھنگ دوری با تولوک کی سکل سیلری آئی بپوٹ اما پھنگ دوری مدو گی دو پھنگ لبا متنگ دا میرے محترم ماگی اواب دو لوئی نا کوک دوری مرم مسجد گینی انبیاء علیہ السلام اولیاء اللہ نا خواہی دگی وابا کانکھربا اواب دا مبتلا اوئی بمتم دسو مانا ماگی حالات ادو دا مسانا مسابو کری قبول توجکری با یاجکری با دو مسجد گینے حیرنگ بدی کرینو دنیا سے عیش و عشرت کی حق و صداقت کی رنج و مصیبت کی بد عملی کی یقینی علامت نتے دنیا دا نمائر گنا دنیا کی عیش و عشرت
حق و صداقت اسی امدی رنج و مصیبت بد عملی اسی بد عملی کی یقینی علامت نتی ہاں کئی گنبا متمدا مانا توجکریبا تبک سنگدوگی سزا منگوندا معمولی طور پر دنیا دا سو اوہلی ہائریبا دنیا دا اوہلی با دو ماگی اسیم با سزا نتی منگوندا تنبیہ توبنی باز لا انگی مدو قرآن کریم کی مفہم ممد ہائے وَلَنُزِيقَنَّهُمْ مِنَ الْعَذَابِ الْأُولَى دُونَ عَذَابِ الْأَكْبَرِ لَعَلَّهُمْ يَرْجِعُونَ اینما کوئی بو آخرت کی اچوب عذاب کی ممانگ دا متم کرا دا دنیا کی عذاب ما ماؤ تنگلی مرم کری کی دمکتا مدد کی باز لانگائی کی دمکتا ادھی کری کنگو رے ہائری با مون دا عذاب لائبا دنیا دا عواب تارکلی با دو مانا توکی بدو کی بدلا نتے مدو کی دگی باز لانگائی کی اللہ رب العزت نا مون دا تنبیہ توبہ منے انہی صبح افہم محمد ارشاتوی كذلك العذاب ولعذاب الآخرة أكبر لو كانوا يعلمون مونگ سمنا عذاب امدی قیامت کی عذاب سے یام نچاوی مانا کئی گنبا کھنگ بتارگدی ہائننگ بدی مقصد کرینو دنیا کی حراو با دنیا کی عوابا متم کھرا دا انسان کی آزمائش کی دمک تو ہوئی امدی کئی گنبا متم دا عذاب کی سو ہوئی توبہ توبو ہائری با تبک ادوگی پورا بدلا مکتی نتے بسمان توکی با ادوگی موند نمونہ مکا اتپنی مرم کری گنو نائی بدا ہائری با کدنگ مگدو متم کھرا لام گنی دوگا توکی گنی متم کھرا وارم گنی اموکا نونگائی رکنی متم کھرا نونگائی رم گنی اموکا واگنی او دے کوئی شدگی کری کھنگے اللہ رب العزت نا دنیا دسو انسان میوئی بدا تنبیہ تونبگی دمکتا دنیا دسو اللہ رب العزت نا قیامت کی عذاب کی ممانگ دا موندا تنبیہن مبتلا کرتا ہوئی آئی بدو پورا بدلا دی نتے انسان وہ کری دورنگائی کی دمکتا باز لا انگائی کی تو انگائی کی دمکتنی مرم اسنا ضروری نہیں انصاف امدی عقل کی تقاضا کرینو نیک افبا مسنگ فتبا ہر عمل کی تبک خودنگ مکی پھول پھم تھوئی مرم سنا عالم مسیگی ہائی بدی دنیا سیگی متنگ دا عالم موئی پھم تھوئی مدودا چھوٹے بڑے اچوبا پکپا اچھے برے افبا فتبا عمل پم نمک کی حساب لوگنی امدی انصاف کی ساتا پی گنی کیا یامنا انصاف وئی گدہ بگے آئی بمتمدا اللہ رب العزت نا روز ززادہ قیامت کی نمیتا حساب لوگ دوری سی دنیا دا پرمالم حدیث تپیری دنیا دا مچی پان با ہمیں نا مچی پان دبا ہمیں دا وائی کے بدو قیامت کی نمیتا پان دبا مچی پان کی دبا ہمیں دا مچی پان یعنی پان بدو گی لو تو اگا منگون دا موائی ہنگنی ادو گا آئی نہیں نوون دا حساب برابر توری آئی گنی ادونا میرے محترم ای کوئی دنیا دا لے رنگے دا دنیا کی ساز و سامان دا مبتلا ہوئی رنگے دا
آخرت کی عذاب تگی ایکوئی ہنگنگائی گی سوئی کوئی فکر توگدہ بنے اللہ رب العزتنا کم نمک کو آخرت کی فکر توبنگم با روز زسادہ مائی پاکن بھی بوسن انی صبح پو سکتا قیامت کی نمیتا جس طرح اللہ رب العزت ننگتاو ویگے دوری با مپو ویگے دوری با دمنا دنیا دسو اللہ کی ملکیت وی برا ہاں اوئی دنیا دسو اللہ رب العزت کی ملکیت اوئی مپم مسیدہ مالک یوم الدین قیامت کی نمت کی مپو ونائر لیبسی کرینو دنیا دا ماگی کنٹری کی ماگی مپم دوگی کم از کم مپونی آئیبا امو مملوئنگی لوئن لئی ایسو ایگی یونگی مپو ننگ سناکی یونگی مپو سمین تو دنا سرکار کی سو باؤنڈری مملئی سیائی مپمنی انا ادو اسینگ مپو دی اللہ رب العزت نی توبتبو اللہ رب العزت نا مسجدہ مپو اما سیمگا دنیا دا ماگی سو مپو اما نا زمنن پیرک ربنینا مدوگی دو دا اما دی حیین قیامت کی نمیتا اللہ رب العزت نا آئی گنی کرائنو دنیا کی ننگتاو سنگ دنیا کی سرکار پیرمبر سنگ دنیا کی مپو ایرمبر سنگ نسیدی ای ککی ملکیت ویرگنی ہائی کنے ای ککی ملکیت ویرگنی انسان اما فوبا مخلوق اما فوبا کریگمبا اما فوبا اللہ کی حکم یاودنا توبہ نموئے ادوگی متنگ دا ایاکا نعبد و ایاکا نستعین ماگی آرتنا ایاکا نہا ککی نعبد عبادت توزری اکوئینا نہا ککی عبادت توزری و ایاکا نستعین امدی نہا گوندگی کک و ایاکا نستعین نہا گوندگی کک متینگ نیزری سیدھا نعبدو ایاکا حرم دے نا کسو عبادت توری بنی حرم دے حیری بواہی سیدھا کک ایکوئی کھنتبا متمدہ اللہ رب العزت کی وحدانیت سے کوئی مانگ دا تصور لاکنی کرین آئے گا دا ایاکا نعبدو ای عبادت نہا کھک کینی توری بسین پورا شرک دے گی دور عبادت تو بسیو کناگینو نہا کھک کینی نا سیدھے آئے ربا نہا کسو عبادت تو جری بنی ادو دی اتوپا کسو عبادت توی برمانی ای نمی امدا نہا کسو نوسی آئے ربا ادو دی اتوپا اما سو نوسی آئے بنے ادو گا نہا کھک تنی این نوسیری بائب تارکا دی ای اتوپا اما تا نوسی دے نہا کھک تا نوسیری بنی ادو دی کریا رہے ایاکا نعبدو ای نہا کھک تا گینی عبادت توری بسی نہا کھک تا گینی عبادت توری بسی میرے محترم عبادت تو متمدہ اللہ رب العزت کا کناغم با مفوبگا شرک توبہ حرام نی ادنا سدائی کوئی انسان میوئی بدا اللہ رب العزت نا تنبی توبیری بنی تاکبیری بنی کریانا ایاکا نعبدو و ایاکا نستعین اما دی نہا گوندگی کھک متینگ نیزری بنی اما دی کرینو نہا گوندگی کھک متینگ نیزری بنی نہا گوندگی کھک متینگ نیبا شیطان دگی کنبی نبا جہنم دگی کنبی نبا دنیا کی مصیبت تگی کنبی نبا ہائی ربا میام سنگ سی سیدھا اہدنا الصراط المستقیم متین کرم بگی نیری بنو اہدنا الصراط المستقیم ایک کوئی بو ہدایت بی بیو
ایکوئی لمزنگ بیو صراط مستقیم گی صراط مستقیم گی سیدھا ہدایت کی متانگ دا کرینو آئی متم دا مفم دو فوبا یونبا پوبی باما مفم دی یونبا تاک پی باما انسان تاک پا دی غمگنی یون با دی غمون یون با دی کناگی متونو اللہ خک کی متونی انسان میوئی باما بو ہدایت کی تشکیل تو بدی آئے ادو کا محاق مغنا ہدایت بھی بدی انسان کی بس کی بات نتے اہدنا الصراط المستقیم صراط المستقیم کرانو قرآن کے تو پا آیات مدائی من النبیین والصدیقین والشہداء من النبیین نبی سنگی لمبین دا والصدیقین صدیق سنگی لمبین دا شہداء شہید سنگی لمبین دا صالحین صالح سنگی لمبین دا کوئی بسو لمجنگ بیو صدیق اچم بنگانگ با حضرت ابوبکر صدیق رضی اللہ تعالی عنہ حضرت ابوبکر صدیق کی متانگ دا اسماق کو صدیق کرینا کوکی بنو آئی بتارگا دی اللہ کی نبی صلی اللہ علیہ وسلم دا معراج کی متانگ دا میام دواری لی با ای سمینہ تودنا مسیحو کی با این اسی مسجد ای معراج چلی سیدگینا مسجد اقصا فو بچلے مسجد اقصا دیگینا امکا اللہ کی مناق پو با عرص پو چلوی آئی با تھاج دبا حضرت صدیق اکبر دا میام نکرینا آئی کے دا یونگننگی نمانا با ننگی مرو بسی غاورے این سیما دا تھام چنگی با عرب دیگینا مسجد اقصا فو چت بسی مدینہ مکہ دیگینا مدینہ فو مسجد اقصا فو بچت بسی تھام چنگی سیمانا این امد چلے ادھے متکتا موکا قیامت کی نمت تسو عرص کی مناق تسو اللہ کی مناق تسو چلوی آئے حضرت ابو بکر صدیق نا ہی تھا جائے یا نہ تھا جائے مدد ہے کہ اللہ رب العزت نا صدیق ہے من النبیین والصدیقین امدی شہید سنگی لمبین دا امدی صالح سنگی لمبین دا صراط الذین انعمت علیہم اچانی صبح پوسا امنا ایکوئی دا کئی گنبا وکن شیطان پوکن بیائی اہدنا صراط المستقیم ایکوئی بو اچم بلنبی دا پوبیو ایکوئی بو اچم بلنبین کی ہدایت تو بیو صراط مستقیم کی ہدایت تو بیو آئے بدا مسیسو ایکوئی دا وکن لاک بیائی کہ ایدی اسلام پورے مسلمان نی ایدی اسیم بلنبین دنی لئی رسی ادو گئی کرمینا اسکیل اموکا اللہ دا سیگی دعا تا گدری بنو اللہ کی نبی صلی اللہ علیہ وسلم نا اللہ کی نبی صلی اللہ علیہ وسلم کی حدیث میں کی مفہوم نی اللہ کی نبی نا انسان مسلمان وی رب دو ماغسی شیطان نا حدیث پاک کے مفہوم دوئینا آئے رکھے اللہ کی نبی صلی اللہ علیہ وسلم نا لائنہم چنگی سیگی لمبین سنی صراط مستقیم منا یہ لمبین سنی صراط مستقیم ہے یہ لمبین سوندسو فرشتہ سوندسو شیطان مانسو کوری صراط مستقیم ہے گنی صراط مستقیم ہے گنی مغولم دل چلو بطاربا ناگ لمانگ نرنین اور دیکھو کری کم منگا میں صراط مستقیم کی ناکر لیلوئی سے سیگی سیدھا کری نو وال کھارگ لے کرم بگی حرام کی کرم بگی فاحشات کی کرم بگی اللہ کی نواہی کی اللہ نہ تھینگی پپسک سنگدگی ادو افطار دی ایکوئی اہدنا الصراط المستقیم دا چلنگائی کی صراط مستقیم کی دعا توبہ ایکوئی دسو درکار نہیں بلکہ ضروری نہیں صراط الذین انعمت علیہم داکرے صراط الذین انعمت علیہم من النبیین والصدیقین والشہداء والصالحین
غير المغضوب عليهم ولا الضالين أمدي أدوم لبا ميوي سنگي لمبين دنتي مهون دا ناكي غزب نازل ويكربا مكوي دا ناكي أصاوبا تابي كربا كنا يهود كنا يهود أدوغا لمانگ نكربا كامبو نصارى لمانگ نكربا كامبو كينا نصارى يهود سنا نبي سنگي هاي بأمت إن كدبا قتل غارت توكبا دو نصارانا نبي بو أدوكي آمنا لات كبا لا استا ما الله بمنا عبادت توكبا مفهم مدى اللہ رب مفہوم محمد اللہ کے نبی صلی اللہ علیہ وسلم نا کریدو کی کہ حیرم میں نہ کوئی نصارا ساتنا یامنا گلو تو گنو ای گی سنتا ای گی وائی وتا دا گلو تو گنو کیا ای گی ای پرستی توبہ ای بلات پا امدی غیر المغضوب یہودی سنگی مخالفت اللہ کے نبی صلی اللہ علیہ وسلم متم چپ دا ترمی کیا یام ترم گے آئے متم دا اللہ کے نبی سی مکہ دے گی مدینہ دلائے مدینہ دلائے متم دا مکوئی یہودی سنگنا محرم کی ترانی پام بسی روزہ ہے لمی کری گنونا متم دا حضرت موسیٰ علیہ نبینا علیہ السلام امدی بنی اسرائیل سے قبطی کی کتگی کنا کی کتگی فرعون کی کتگی اللہ رب العزت نہ کنبی رکھی با امدی فرعون بو گرا غرق تورگا اسنگ دا دریا دا حد کی با ادو کی نمیتنی ہے اللہ کے نبی صلی اللہ علیہ وسلم نا آئے دی کوئی ستوفم تو ہی مرم دی حضرت موسیٰ دا مکوئی کی حق اوری بدو ادھگی ہے نہیں کوئی کی سوئی مرم سنا اللہ کے نبی صلی اللہ علیہ وسلم نے روزہ عالمی توبت ابو کرین آئرم میں متنگی ای چہی سنا ہنگ بتارگا دی ای نمیتنی نی روزہ ہینگنی نمیتنی نی روزہ ہینگنی ترانی گا ترامتوی نی گرا نترگنا ماپنی گا ترانی گرا ہینگنی دی یہودی سنگ نہ کرین آئے گیا دا مفہم کدین کے ماسی میں اختلاف تم تورمی ہے دی کرینا اللہ کی نبی صلی اللہ علیہ وسلم نا متم خودین مکتا یہودی ہم سنگ نصارا گی اختلاف تورمی یہودی ہم سنگ نصارا گی مکوئی گی تھبک تورم سنگ دوگائی کوئی کا کھینا بتممی پر معلوم آئے دا یہودی سنگی مکوئی کوئی ngوبا مہندی سنگلم دے خزاب تولم دے اللہ کے نبی صلی اللہ علیہ وسلم نے یا پیرم یدو کی سو